پهريون حافظ محمود مهر کي گذارش ڪنداسين جنهن خاص ڪري تحفو آندو آهي. محمد علي چنا صاحب جن کي وڳي ۽ رومال جو تحفو پيش ڪن. هن محفل جي ميزبان منهنجي ادبي رهبر قبلا سائين سائين عبدالرحيم عزمي صاحب جن جي خدمت ۾ عرض آهي ته هو محترم جناب لياقت علي سهروردي صاحب جن کي وڳي جو تحفو پيش ڪن. سائين عزمي صاحب جن کي گذارش آهي ته هو محمد زمان رند صاحب جن کي وڳي جو تحفو پيش ڪن. محترم جناب سائين عزمي صاحب جن کي گذارش آهي ته هو محمد انيس سيال صاحب جن کي وڳي جو تحفو پيش ڪن. محترم جناب سائين عبدالرحيم عزبي صاحب جن کي گذارش آهي ته هو نذير احمد شيخ صاحب جن کي وڳي جو تحفو پيش ڪن.